او ڀائي ڪٿي دستا جا ڇوڙ کان لوٽ ٿي گئي ڪٿي اس چاها وري وٽ ٿا ته جي جوڙ ڪنجر ڀلا تعريف ڪئي ابا تون سياڻو آهين ٿو روز ٿڪ لال تڪاو ڪا مين رهندو اندر سوچ ڪوئي ته آئين. السلام عليڪم. وعليڪم السلام ابا خير آ خوش آهيو خير آ تيار. اهو جيڪو سامهون ڀاڄي وارو آهي نه اهو نالو ڇا آهي ادا؟ اهو سامهون جيڪو آهي نه ها اهو شمن شاهڻي آ. شمن شاهڻي ها شمن. مهرباني بس اهو خير آ خوش آهيو خير. هي ماڻهو آيو ته نئون ٿو لڳي الله خير ڪري الله ڇا جي لاء ٿو پڇا ڪري. السلام عليڪم شمن شاهڻي ڇا حال آ خير آ خوشي خير آ خوش ٻيو خير خير آ چاڪ چڱو ڀلو ڪيئن آهن بٽالا بٽالا ڪيئن ٿا هلايو. بٽالا سائو ۾ 4 ڪلو. صحيح آ بابا اهو صحيح آ سٺو آ روزي ڪيو پر ماڻهو ايڏا حرامي اٿو هينئر رڳو چوريون چڪايون ڦر ڦان ها رڳو ڪوڙا نوٽ رڳو ڪوڙا رڳو ٺڳي. ٺڳي ماڻهو ڦري به وڃن ٿا نه ڳالهيون مٺيون مصري جهڙا زبان ۾ مصري اندر جا شيطان پليت ٻڌاء تون سياڻو آهين ٿورو تون منهنجي ڳالهين کي تون سمجهي سگهين ٿو نه چانهه نه تڪليف نه ڪر پوء 50 رپيا مون کي روڪي ڏي مان وڃي ٻاهر پيئندس ٻڌو ماڻهو حرامي اٿو ٿورو پنهنجو هوشياري ڪيو ذهن ٽائيٽ ڪيو. ها مڃي ٿو مڃي ٿو ماڻهو اهڙيون مصري مصري ڳالهيون ٻڌائي نه ويندو نه سگهي ٻڌئي مٺيون ڳالهيون ايڏا حرامي ايڏا ايڏا ظالم آهن ٻڌئي شمن شمن هي ماڻهو هيئن ڪري هيئن ماڻهو ڪري هيئن ڦري هيئن هليا ويندا اٿو. او ڀائي ڪٿي دستا جا ڇوڙ کان لوٽ ٿي گئي ڪٿي اس چاها وري وٽ ٿا ته جي جوڙ ڪنجر. ڀلا تعريف ڪئي ابا تون سياڻو آهين ٿو روز ٿڪ لال تڪاو ڪا مين رهندو اندر سوچ ڪوئي ته آئين تعريف ڪا مال ڪتي ڀلائي نه. الله ابا هي بس ڇو شو ته گار پيو شو هلي بڪو. پڪ کسي بچي اچي نه کيا ٻڌائيندا نوکي مرد نه. شمن شمن مون تو تو کو تई گهاٽا يار ٿو دست جا لوٽڙو ته وير کا. ها جو ڪاري کئو جوئي دوا مليو جو هوي 5000 است ته مهنگا بيگنا موبائل گرندي. دور دي ته موبائل گري يعني گري هوٽي مان سڀ ٻڌائڻ نه آ مون چيڪ ڪتو ڪرائڻ چي داري ته نه منا. دئي دست جا ٻڌا ابا رگشا مون نوکي موبائل گرندي تانڪي مارا ملي دڪان بند کي بس چوزي لو آ بس دڪان بند کي.